سویر دا بھلا شام کوں گھر ول آوے، اوکوں بھلا نہیں آہدے۔ بندے میکوں غلط گائیڈ کیتا ہا، کیتے ہی منٹاں سیکنڈاں چ سی۔ اوندا ناں نہیں گھندا میں، اللہ تعالیٰ اوکوں خوش رکھے، سلامت رکھے، وسدا راہوے، اللہ پاک اوکوں ہدایت ݙیوے۔ ایویں تھوڑی جئی پہلے ویڈیو ݙیکھو۔ ایویں تہاݙے واسطے میں ہک گھن آیا ارننگ پلیٹ فارم، جیڑھا کہ تساں تھوڑے جئے پیسے انویسٹ کریسو تے اوندے وچ تساں ڈھیر پیسے مطلب کما گھنسو۔ اے ہݨ ویڈیو تساں ݙیکھ گھدی ہوسی۔ اے کوئی B9 game ہے، واللہ میکوں ایں ڳالھ دا علم کونا ہا، نہ اوں پرلے ݙسائے۔ اوں آکھیا یار توں صرف مشہوری ݙے ݙے، 12,000 روپیہ تیکوں مہینے دا مل ویسی۔ میکوں ایں ڳالھ دا نہ پتہ، میں مشہوری ݙتی ہے، لنک ݙتی ہے۔ جیڑھلے کومنٹ آئن تے لوکاں میکوں ݙسائے، پیسے وی میں کن بھیج ݙتے ہن۔ میں جیڑھلے ݙسیا انہاں کہ یار ہک سادے لفظاں اچ توں لوکاں کوں آگاہ کریندا پئیں بھئی تساں سود آلے پاسے ڳل ݙیو، اے گیم کھیݙو۔ گیم ایویں ہے کہ ہک ترازو دی رکھ سونے دی سل، ٻئے ترازو دی رکھ ایویں عام سل جیڑھی 10 توں 20 روپے دی آندی ہے۔ اگر او پلڑا بھارا تھی ڳیا تے سونے دی سل، اوندو مطلب ہک جوا ہے۔ جیڑھلے میکوں پتہ لڳا ہے، اللہ گواہ ہے، لیکن تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی، میں ویڈیو مکمل چا گھدی ہے، لنک جیڑھا لڳا کھڑا او میں چا چھوڑی ہے۔ تے اوندے بعد جیڑھے او میکوں پیسے سینڈ کیتے ہن، او میرے کول ریکارڈ موجود ہے، میں لاوݨا تاں نہ چاہندا، لیکن او میں واپس کر چھوڑن۔ میں کہ ایجھے پیسیاں دے اتے میں لعنت کرنا، نہ میکوں چاہیدن تے نہ اللہ پاک ݙیوے۔ اڳے ہک تاں میں ݙکھ توں بھریا پیاں، میرا ٻچڑا بیمار ہے، اے ابے کوں اللہ بخش کے جنت اچ جا ہوسی، او آہدے ٻچڑا جݙاں حالیں ابا سݙیندے، جݙاں سݙویسو تے میں یاد آساں۔ خدا دی قسم ہے، ماہ رمضان دا مہینہ ہے، بابرکت مہینہ ہے۔ ہݨ یاد آندے، سارے ݙینہوار جے مزدوری تے رہ ونڄاں نا، سارے ݙینہوار مزدوری کراں، خیال پچھوں ٻچڑے دا ہوندے، میرے ٻچڑے دی کیا بݨسی؟ ایجھے لوگ، ایجھے ٻچڑے، خاص کر اوویں ہاں کڈھدن، ݙکرے کڈھدن ہاں دے، خدا دی قسم ہے۔ جیڑھلے گھر ولداں، ٻئی ڳالھ نہیں کریندا، آہدے بابا توں میکوں فون کیوں نہ لویندا؟ توں آہدیں بھئی اے مرے، اے مرسی تے جان چھٹسی، نہ فون لواوݨا پوسی تے نہ تیکوں ٹینشن تھیسی، نہ تیرے پیسے لڳسن۔ توں ڄاݨ ٻجھ کے فون ہے بابا، 500، 1000 نہیں، او میں کما آناں، میں مزدور ہاں، میں ݙیہاڑی روزی کر آناں۔ بابا، اے فون ملݨا اوکھا ہے، جیڑھے کہ حامی اوکھی بھرن لوگ نہیں ݙیندے فون۔ او ایہو جیہاں ڳالھیں کریسی، خدا دی قسم ہے، ہنجو آ ویندے میݙا۔ میں رو ݙینا، میں آہدا، میݙا اللہ، ایجھی اولاد کوں نہ توں بس کہیں دشمن کوں نہ ݙے۔ توں بے نیاز ہیں، پتہ بے نیاز ہیں اللہ پاک کوں کہ میں اے ݙیندا پیاں۔ بس امتحان ہے میرے واسطے، خدا دی قسم میرے واسطے امتحان ہے۔ میرا کلیجہ پھٹدے، کوئی شے نہیں بھاندی۔ سارے ݙینہہ خیال ٻچے دا بھئی کیا بݨسی، کیا بݨسی۔ اوندا پتہ ہے بھئی 16 سالاں بعد، 16 سال توں اتاں چاڑھی نہیں چڑھنا، ایکسپائری ڈیٹ 16 سال ہے۔ ایجھے مریض ٻچے دا 16، اے سارے واسطے خود واسطے ݙکھالا ہے کہ اساں مر ونڄݨے، لیکن اساں تاں سالاں دے ڳنڈھے ݙتی پئے ہیں، بھئی مرݨا ہی کوئی نہیں۔ لیکن ایندا پتہ ہے 16 سالاں بعد، مطلب کہ میرے کزن دا بیٹا ہا، اوکوں بلڈ لڳا کھڑا ہا، بلڈ لڳݨ دے باوجود وی اوکوں مطلب کہ جیڑھلے 15 یا 14 سالاں دا تھئے، او شودا فوت تھی ڳیا۔ اللہ اوکوں جنت دی جا ݙیوے۔ تے ایندا ایویں سسٹم ہے، سارے واسطے ݙکھالا ہے، لیکن اساں لوگ مرݨ دا ذہن تے نہ رکھدے بھئی کیا تھیندے۔ میں اوں شاید میں خود ہی اپݨے آکھاں، میں نہ رکھاں ذہن تے، کوئی خیال نہ آوے۔ جیڑھلے میں ݙیہداں اپݨے بیٹے کوں، خدا دی قسم ہے، ڈیلی میکوں موت یاد آندی ہے۔ اللہ پاک میݙے ٻچڑے سمیت پوری دنیا دے جتنے وی لوگ بیمار ہن، انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اے مالک مولا، اس ماہ رمضان دا صدقہ، توں غفور الرحیم ہے، فیکن کہݨ نال سارے کم کر ڄاݨدیں میرا اللہ، توں مہربانی فرما۔ آمین ثم آمین۔